والله والله لازم كرف عملك ايه زوني. Koko gaz bide. لو سمعتك. لو جازو. او. لو بخدك تنك كبوت بكيرو دانوكي. ولا تشینم با تایجی وردای کرم. بخاطر وی کری از هلاک کرم باشویته از بم دهم بازاره والله کس نا به سعر خوشی بچیه. عجيب لو بس تبنر نبنر نبنر نعين شيء. سه دو یک اکشن. لو حر شو انا لو دو دو بير بدو عرضي دي شو قشك البشتيني شنو شو بشتي ده انا بشتي ويجي ده نو. والله والله نام تا ببرا بازاره نا تا ساعتا یکی دوت بی فروتانه لا اگه اصلا وی کری خلاص بم تو کس حارت دو لو قچک قچک ده کرک رو در باز به پهنه لدخه 3 متر بانده ده پک کر لو اکد وی کری خلاص بم خلاص بم لو تو کس حارت ده نیشتی لو قچک کرک رو در باز به والله پهنه آنها لدخه 3 متر بانده ده پکینه باشه از که یکی خوانا یکی آنا مینا تا محترمه که بکرم یکی آنا کانه به بارا راکه اه؟ از که وی چرا می‌کری؟ اه؟ اه ببه آه. این تیاره نه چیه؟ نه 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 معكم مش تمام. ما تشوفي على فكره الفرد بس كده. شرف الطيارات سكنه. شرف عليكم در واقع خالی خم اجدارم خود مول در آورده کم در واقع خالی خم والله. خب بکش. لو چی لو حوالا. اکشن. چیه حمید کوار جمع کوار جمع. المر چه مسئله گندی و هی هی بیچاره ما وکری نزوینی کاتی نتشتک بیاف چه مسئله هو؟ قلني إذا ياكي بالي بمري بنيف ساعتين تنجمتا وإذا تاجن حاتكر رندا إذا مري. گندی ما بس بری بمرم بدیم ساعت در انجام دختر. ايوه تحتر تنجمتا. یعنی عزرائیل. حمید كور يارم كور ترى چه مسئله گندی و هی هی بی چند روز ما وکری مزبینی کناوتی جمع ما فرنگ گیش کسی نبری چی شو؟ قلني ما شوية بالي ب... إذا ياكي. اکشن. اکشن. چه مسئله گندی و هی حتی نا نزبینک نکسک نما فرنگ گیش کسی بری؟ ملاتي قلني ما بالي بمرم بنيف ساعتين دارن تختر. بری بمرم. آره وإذا قوفي هاتن تختر. يا تاجن والله إنه اره ته گندی چه؟ مان. اذا چی بود؟ أول مرة من دیام. وإذا هاتن تختر جي يا تاجن ديو تشكي يا جي إذا تنكوني جنديو تشكرو إن على تهينن إتش عويتا دارخينن إتا خش بكنو بالن. چاوی بداخل اجي چاوی تا داخل بقى لك چاوی داخل. داره سری میجی پرتگاره. خير ان شاء الله. قصه داره وقت. او سر داره. آره. بلكي مخالتي بالشكولة لتخصي. که خود زانه درن المناخسي قناك بوفكيتنا كسري كده جاسكي. والله صعب جرك مرة تفحص كي صعب تشتكي غلط هاي تشتكي. ما شاء الله ما شاء الله ورشني ورن ورن ور كلام ورن ورن. عدبسس تربيوسس. اجا مخالتي بالشكولة لتخصي. عدبسس تربيوسس مجهودش ناخورنا قناك بوفكيتنا كسري كده جاسكي. Min taksî xwe pê kir. Doktor, doktor. Fokus heyî nore bes were. Burada herkes ne bilsin. Zahmet meseleyê Tê kevçikê xwe vexe agir serî te nare. Tê rast are. Û wayî dijî. Û ew jî are. Xweş e, xweş e, xweş e. Hemîd! Kaç şîşî neb nimra dayîne ka. Mirî de? Erê. Lafîta bixê no. Doktor Mustafa Mez. Ava xêr dikene ya Allah. İşte bu için ben nasıl tabii karate. Neyse de. Herkes işi xwe sekin. Lafîta çi bû? Doktor Mustafa Mez. Ege cumhur ana. خلاص نویر. على خيديسا. Doktor bağlı Maket oni bidere be cemmen. Ki hani to hani vidare, ki to hani vidare. Tikiye. La Doktor Mustafa mı yarım? La ama daha peşin. Allah Allah. Şişini murad abine. O kepçi, ko kepçi. کسی بس می‌دونه Vekaran vekaran tefene karan te yeki de bu yeki de bu ama ben ona hatta kidaret kâre. Yaş yaş memleket. هرم. بسكن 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 اجازه ما یه نوکا چند کفچه وقه حتی چند کفچه وقه چرا که را؟ Deki من deki من تبكشي او بدل مجي او بيا كلا تو كوميدي ببي لكي قيتل خو عرض. Action. کریم مجلسی کره مجلسی؟ چه کره مجلسی؟ بره برو خود چکر و کنجرش.